Bonjour tout le monde. اليوم جيت باش نهضر لكم على لو بروسيسوس ديال اون كوموند اللي كديروا في السيت ديالنا. en même temps نعرفكم على لي سيت. كاينين بزاف لي زيتيليزاتور اللي كنشوفهم كيدخلوا peut-être que ما كيعرفوش لي زيتاب à suivre, ما كيعرفوش comment faire pour commander un article. donc اليوم جيت باش نشرح لكم لو بروسيسوس و en même temps نوريكم لي زيتاب exact ديال la commande زعما منين كدوز lorsque vous faites une commande شنو كيطرا etc. donc voilà, j'ouvre le navigateur, je tape le site, donc www.likeychoose.ma. donc voilà, contrôle le site, كنلقى بلي voilà le site ديالنا. donc ça on a donc les catégories. On a pour l'instant on a chaussures, espadrilles ou sandales. تقدروا تدخلوا par exemple chaussures. par exemple غتدخلوا للشوسور غتلقاو كاع لي شوسور اللي عندنا كاع لي شوسور. par exemple هنا في هاد لو بروميير هذا الى من هنا اونو كتبان لكم واحد 37. هادي زعما لو ستوك يعني il reste que 37. les autres pointures ما بقاوش عندنا. هنا bien sûr le prix. après ملي كتدخل لواحد l'article كتدخل كتلقى donc la couleur ou كتلقى les pointures qui sont disponibles. كتلقى les pointures qui sont disponibles. donc voilà, c'est pareil pour tous les articles اللي عندنا. par contre d'autres articles par exemple هذا l'article هذا ما بقاش لينا في ستوك و كتبين عليه sur commande uniquement. ما بقاش عندنا في لو ستوك actuellement. donc تسالاو لينا. donc pour les articles en sur commande uniquement كديروا vous pouvez, donc on vient de rajouter هاد la fonctionnalité في le site. كتقدروا ديروا réserver. donc même si qu'on n'a pas cet article في le stock يمكن لكم تريزيرفيوه. يعني كتختار par exemple la pointure ديالك, supposons que c'est 39, كتختار 39 ومن بعد vous faites la réservation. donc je reviens sur l'accueil du site. هنا كنديروا nouveauté. ce sont les articles اللي يلاه جاونا جداد. donc voilà, en même temps les articles اللي كنتو peut-être déjà commandé tout certains كانوا en surcommande ويلاه جبناهم كنديروهم في nouveauté. donc voilà tous les articles nouveautés. après هنايا درنا les articles soldés. donc puisque l'été ça là قررنا باش نديرو بقاو لنا غير quelques pointures دايرين في des sandales, surtout les sandales دايرين فيهم des soldes دايرين 50% pour les personnes اللي باقي عاجبهم une sandale. donc c'est l'occasion حيت دايرين le solde ديال 50%. ou لتحت donc après on vient de rajouter ça. ça c'est une recommandation. ça c'est seulement les autres articles qui sont déjà en stock, qui sont déjà disponibles. donc ce que بغيت نقول لكم هو هذه اللي يلا زدنا هي article sur commande. هادو ce sont les articles اللي par exemple يلا déjà commandéناهم. par exemple شي وحدين احنا on met كاع la nouvelle collection اللي كتحطها لايكي donc le fournisseur. une fois كيحط un article حنا كنحطوه في انستغرام وكنشوفوا كاينين دي بيرسون اللي كيقولنا بغيت هادي دونك كنديروا معاهم ان ديلي كنشوفوا امتاش داكشي شحال من كوموند جمعات لينا و ابري كنكومونديوها. دونك هنا لي زارتيكل سور كوموند صادير كو ما عندناش دابا في ستوك ولكن غيجيو غيجيو ابري اون سيمين سوا 15 جور سوا 20 جور. دونك على حساب لو موديل. باغ اكزومبل هذا لو موديل هذا لو بروميير هذا ديجا فاش حطيناه ديجا كوموندوه لينا الناس و on va le recevoir demain ou après demain inchallah. donc on le met toujours en surcommande parce qu'on l'a pas حيت l'article اللي كيكون عندنا كنديروه disponible باش au cas où le client le commande. par exemple هاد l'espadrille الا كوموندها شي واحد حنا فهمتي on fait un engagement باننا غنوصلوه ليه voilà dans 4 jours maximum. par contre هذا باقي ما وصلناش donc vous faites que la réservation. après donc la réservation il y a un délai de 20 jours. donc que ça soit يلاه déjà commandéناه soit راه déjà commandéناه وباقي ما وصلناش etc.
Donc vous faites la réservation normale. Maintenant, ندوزو كيفاش كدير تكوموندي ان ارتيكل. باغ اكزومبل انا عجبني هاد لاسكاربون وبغيت نشريه ولا بوينتور ديالي باغ اكزومبل حيت هذا بقات فيه غير 39. سوبوزون كو عجبني هذا وبغيت نشريه 39 هي لا بوينتور ديالي كنختار 39 ولا جو بريفير انا نختار شي واحد اللي باقيين فيه لي بوينتور بور فو مونطري كومون. دونك باغ اكزومبل انا عجبتني هاد البلغه وبغيت نشريها. فوالا لو بري ديالها هو 340 و دونك كنختار لا بوينتور 36 37 38 و 39 و 40. comme vous remarquez هنا 40 ما بقاتش. دونك supposons انا que c'est 36. دونك كنختار 36 وكندير acheter maintenant. عندكم لو شوا سوا غتشريو ان سول ارتيكل اللي هو هذا غنديرو acheter maintenant, sinon plusieurs articles غنديرو ajouter au panier. نبداو بعدا بacheter maintenant juste un seul article ou après نشوفو في ajouter au panier. donc acheter maintenant. après je renseigne les informations ديالي 06 le numéro de téléphone, le nom, le prénom, voilà le prénom, la ville par exemple Agadir. par rapport les villes كاينين des villes اللي ما كنديروش فيهم la livraison. هاد لا ليست اللي عندنا هنا هي اللي كنديرو فيها لا ليفريزون. لي زوتر فيل مالوغوزمون بور لانستون ما لقيناش ان بارتنير اللي يقدر يوصل لنا ليهم. Donc après le code postal, donc ça c'est pas obligatoire, si vous le connaissez c'est bien, sinon c'est pas la peine. Après c'est l'adresse. Voilà. Après je fais continuer. Là, qui est une confirmation de commande avec l'article choisi, le prix, les frais de livraison sont 40 dirhams. Après le total c'est 380. Je fais confirmer. Après confirmer, هنا كنقولوا لكم شنو هو لو بروسيسوس اللي كتبعوا لا كوموند ديالك اللي كدير لا كوموند ديالك. دونك لو بروسيسوس هو لا كوموند ديالك بعدا من بعد ما كتوصلنا حنا لا كوموند. لو تريتمون ديالها كيفاش كيكون سوا كنصيفطوا لكم ان ميساج واتساب. pour les personnes اللي ما عندهمش واتساب كنحاولوا نصيفطوا لهم سواء اس ام اس سواء كنعيطوا لهم. parfois كاينين دي جون اللي ما كيجاوبوناش في واتساب كنقولوا peut-être que la personne ما شافش الميساج ديالو ولا شي حاجه كنمشيو كنديروا ابل تليفونيك كنعيطوا في التليفون باش نكونفيرميو حيت on peut pas juste recevoir la commande هكا في السيت ونصيفطوها للكليون باسكو حنا فهمتي كياخذ لينا شويه ديال الوقت. صيفط لا كوموند اون اوتر فيل peut-être امتى ترجع لينا peut-être هذاك لا بيرسون il a pas besoin d'y aller avec la commande, il était juste en train de faire le test. Donc حنا كنحاولوا نكونفيرميو ونكونوا sûr بان le client il a bien commandé ou c'est lui qui a commandé ou après c'est هو اللي بغى la commande زعما بغاها عاد باش كنصيفطوها. donc كنصيفطوا SMS sinon WhatsApp. donc حنا le premier choix c'est WhatsApp, après sinon c'est SMS, après c'est appel téléphonique. après ملي كتصيفطوا لنا juste vous mettez oui je confirme, c'est bon ou là commande confirmée. un message de votre part qui confirme لينا بانكم راه نتوما اللي طلبتوا هذاك الارتيكل وبغيتوه. من بعد ما كتوصلنا لا كونفيرماسيون نصيفطوا هذاك لا كوموند ديالكم كنصيفطوها لهذيك لا سوسيتي دو ليفريزون وهي كتكلف لينا بلا ليفريزون لهذا ليكم. دونك كنصيفطوها ليها وهي كتصيفطها لكم لا في ديالكم. دونك هاد الديلي هذا كيقدر ياخذ لينا 4 jours تقريبا ماكسيموم entre les villes. donc Casa normalement c'est le lendemain. bon si on reçoit par exemple la commande aujourd'hui, normalement généralement c'est le lendemain ou même donc après un jour. donc Rabat, Casa, Temara, cela c'est le même délai تقريبا donc نهار يومين. sinon les autres villes donc à partir de 3 jours 4 jours donc maximum. après donc pardon après le paiement c'est à la livraison زعما حتى توصلكم لا كوموند ديالكم عاد تخلصوا. après au cas où donc هنا كنديروا لكم par rapport le retour ou bien échange. pardon. donc بالنسبه l'échange on le fait gratuitement, c'est-à-dire que جاك داك لي chaussures ولا الصندال ولا ليسبادري وما جاتش قدك جاتك صغيره ولا كبيره. دونك يكفي تعيطي لينا بالتليفون ولا ميساج واتساب ولا ميساج انستغرام تاخدي كونتاكت ومن بعد كتقول لك مثلا انا بغيت نمره كبر منها كنصيفطوها لك سي غراتوي. كناخذ كيجي عندك عاوتاني لو ليفرور اللي جاب لك هذيك لا كوموند
كياخد من عندك داك لي شوسور اللي مثلا خديتي في الاول كيعطيك الاخر سي بون. ابري سي لا بيرسون باغ اكزومبل وصلاتو هذيك لا كوموند مي ما جاتوش كاع وما بقاتش كاع في ستوك وما بقاش باغيها كاع، عندك الحق تردها لينا. عندك ان ديلي دو 7 جور، ما عجباتكش ما فهمتي ما جاتكش ما بغيتيهاش اكسيتيرا تردها لينا 7 جور. عاوتاني غنصيفطوا لك الليفرور، يكفي انك تعلمنا ونصيفطوا لك الليفرور وتردها لينا. ولكن لي فري د ليفريزون غيتقطعوا، يعني باغ اكزومبل هذوك 40 درهم ما غنردوها لكش، نردوا لك غير لو رومبورسمون ديال لارتيكل كيدير 300 مثلا 320 و 40 درهم ليفريزون، حنا غنرومبورسيوك 320 ماشي غنرومبورسيوك 360. فوالا دونك هذا هو البروسيسوس ديال لا كوموند. و سي vous avez des questions خليو كومونتير واتساب انستغرام، دونك on vous répond. Merci.